لېكسىيەلىرىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2-ئاينىڭ 22-كۈنى، 2022-يىل 2-ئاينىڭ 28-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ماۋزۇ ئەمەس، ئۆتكەنكىدەك شەكلىمىز بويىچە قىسقا خەۋەرلەر. بۇنىڭدا بىر ماۋزۇ ئۈستىدە توختالساق، ھازىر ئۇرۇش دەۋرى، ئۇكرائىنا، رۇسىيە ئوتتۇرىسىدا نۇرغۇن خەۋەرلەر قېلىپ قالىدىكەن. شۇڭا مۇشۇ ماۋزۇلارنى ئوقۇپ بەرسەم، سىلەر شۇ ماۋزۇنىڭ ئاستىدىكى مەزمۇننىڭمۇ شۇنىڭغا ئوخشايدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلىسىلەر، ۋەتەندىشىم. پورتۇگالىيە ئۇكرائىناغا ياردەمگە بىۋاسىتە ئەسكەر يوللىدى. ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى گراژدانلىرىنىڭ رۇسىيەدىن چېكىنىپ چىقىشىنى تەلەپ قىلدى. جاڭلىننىڭ نەزەرى يۇتۇپ، 2-ئاينىڭ 28-كۈنى. يەنە بىر خەۋەر. بىر كۈندە 1 مىليارد 500 مىليون پوند ستېرلىڭ. رۇسىيە ئارمىيىسى قانچە كۈن پۇت تىرەپ تۇرالايدۇ؟ پىرېزىدېنت پۇتىن ئۇرۇشنى قانداق يىغىشتۇرىدۇ؟ ياۋروپا ۋە ئامېرىكا پىدائىي قىسىملىرى ھەربىي قورال-ياراغ، پۇل، مەبلەغ، ياردەم ئۇكرائىناغا ئۈزلۈكسىز يېتىپ كەلمەكتە. شىن ۋېن پەيئەن. ئاپتورى شىن ۋېن پەيئەن، يۇتۇب، 2-ئاينىڭ 28-كۈنى. ئامېرىكا قاتتىق ئىپادە بىلدۈردى. جۇڭگونى تارمار قىلىمىز. تەيۋەننىڭ ئاندروئىدلىرى ھالقىلىق مەسىلىگە ئايلاندى. ھالقىلىق بەتلەر سىلەرگە، بىزگە كونا تونۇش تور بەتلىرى. ھالقىلىق بەتلەر، يۇتۇب، 2-ئاينىڭ 28-كۈنى. ئالدىمىزدىكى 24 سائەت ئۇكرائىنا ئۈچۈن ھالقىلىق ۋاقىتتۇر. ۋەتەنداش، بۇدا ئالدىمىزدىكى 24 سائەت ئۇكرائىنا ئۈچۈن ھالقىلىق ۋاقىتتۇر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يادرو قوراللىرى تەھدىتى ئاشكارىلىدىكى، رۇسىيە قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. ياۋروپا ئىتتىپاقى جاھاننى زىلزىلىگە سالغۇدەك تۇنجى ئۇكرائىنانى قورال-ياراغ بىلەن تەمىنلەشنى قارار قىلدى. تۇنجى بولۇپ ئۇكرائىنانى قورال-ياراغ بىلەن تەمىنلەشنى قارار قىلدى. پۈتۈن ياۋروپا، دۇنيانى قويۇپ تۇرۇڭ، پۈتۈن ياۋروپا ئۇكرائىنانى قوللىدى. دېمەك، ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى، پۈتۈن ياۋروپا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر شۇ دەرىجىگە يەتتى. دېمەك، ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى ھەم شىددەتلىك، ھەم نازۇك، ھەم تارىخىي خاراكتېرلىك، ھەم مۇشۇنىڭدىن كېيىنكى دۇنياغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دەپ سوئال قويۇشقا ۋە بۇ توغرىدا ئويلىنىشقا تېگىشلىك ئۇرۇشتۇر. قىسمەن ئۇرۇش بولسىمۇ، شۇنداق ئۇرۇشتۇر، ۋەتەنداش. ھازىر مانىڭدا قارىسىڭىز، پۈتۈن ياۋروپا ياردەمگە ئۆتتى. ئاپتورى يېڭى تاڭلىقلار ئاسىيا تىنچ ئوكيان تېلېۋىزىيەسى. يۇتۇب. 2-ئاينىڭ 28-كۈنى. ئۇرۇش، يەنە بىر خەۋەر. ئۇرۇش ۋەزىيىتى جىددىي ئۆرلىمەكتە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرى ئىشلىتەمدۇ؟ رەئىس شى جىنپىڭ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا گەپ قىلدى. سۆز ھەرىكەتلىرى ئادەتتىن تاشقىرى. رەئىس شى جىنپىڭنىڭ سۆز ئادەتلىرى، ياق، سۆز ھەرىكەتلىرى ئادەتتىن تاشقىرى. بېيجىڭ خەتەرلىكمۇ؟ جۇڭگوغا نەزەر، خوڭكوڭ چانالى. رۇسىيە ئىككىنچى قېتىملىق ھۇجۇمى باشلىنىدۇ. ياۋروپا ئىتتىپاقى رۇسىيەنىڭ ئالدىدا ئەمدى جىم تۇرمايدۇ. كۆپ تەرەپلەپ ياردەم بېرىش، ھەتتا ھەربىي ئايروپىلان ئەۋەتىپ ياردەم بېرىش، قارشىلىق كۆرسىتىش. گېرمانىيە، دانىيە قاتارلىق دۆلەتلەر ياردەم ئۇكرائىناغا. مىمى خاڭكوڭ. يەنى مىمى خاڭكوڭ بولغاندا مەخپىي شياڭگاڭ دېگەن مەنىدە، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر. ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى مۇنداق باھالىدى: رۇسىيە ئارمىيىسى ئۇرۇشتا مەغلۇپ بولدى. رۇسىيەنىڭ بىرىنچى دەرىجىلىك كوزۇر ئارمىيەسى تۆھپە يارىتالمىدى. ئەبەدىي بىتەرەپ تۇرىدىغان دۆلەت شىۋېتسىيە ئۇكرائىناغا 5000 دانە مىناميوت ياردەم قىلىدىغان بولدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جىددىيلەشتى. قالايمىقان سۆز قىلىشقا، قالايمىقان ئۇسۇل چارە ئىشلىتىشكە باشلىدى. جاڭلان نەزەرى يوتاپ، 2-ئاينىڭ 28-كۈنى. يەنە بىر خەۋەر. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. رۇسىيە يادرو قوراللىرى ئۈچ بۇرجەك بۇيرۇقى ئېلان قىلدى. رۇسىيە مەركىزىي بانكىسى 20% ئۆسۈم ئۆستۈردى. پاي چەك بازىرى سودىسىنى توختاتتى. نەق مەيدان. رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتى باشلاندى. مانا مۇشۇ يەردە دەيدۇ سۆھبەت، لېكىن تازا مۇقىم ئەمەس جۇمۇ، ۋەتەنداش. كرېمل سارىيى باياناتچىسى: بىزنىڭ پەقەت جۇڭگودىن ئىبارەت بىرلا دوستىمىز ئېشىپ قالدى. ۋول كوچىسى. يۇتۇب، 2-ئاينىڭ 28-كۈنى. يەنە بىر خەۋەر. رۇسىيە 4300 نەپەر ئەسكىرىدىن ئايرىلدى. ۋاقىت ئاچالىدا ئىزدىنىش. يۇتۇب، 2-ئاينىڭ 28-كۈنى. مۇستەقىل خەۋەر. رۇسىيەنىڭ ئۇكرائىنا ئۇرۇشى ئۆزىنى خورىتىش ئۇرۇشىدۇر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يېڭىلىپ قالامدۇ؟ رۇسىيە خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىدىن قوغلاپ چىقىرىلدى. رۇسىيەدە پۇل پاخاللىقى ئېغىرلاشتى. ماي، بېنزىن باھاسى، ماددىي بۇيۇملارنىڭ يېمەك-ئىچمەك باھاسى شىددەت بىلەن ئۆرلىدى. شى جىنپىڭ شۆلگەيلىرىنى ئېقىتىپ قاراپ تۇرۇپتۇ. شىنزو ئابې ئامېرىكا جۇڭگوغا قارشى تۇرۇپ، تەيۋەننى قوغدايدىغانلىقى توغرىسىدا ئىپادە بىلدۈرۈشى لازىم. پۇلغا قارايدىغان يىللار، بۇ سىزگە، بىزگە تونۇشلۇق تور بېتى. يۇتۇب، 2-ئاينىڭ 28-كۈنى. ئۇكرائىنا، رۇسىيە ۋەزىيىتى. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا خەلقى قولىدىكى قەلەمنى ۋە چاچقىنەكنى تاشلاپ، قولىغا قورال ئالدى. مانا ۋەتەندىشىم، ۋەتەن، مىللەت، دۇنيا. ئۇ، بۇ، مانا مۇشۇنداق قولغا كېلىدىغان نەرسە ئۇ. كۆردىڭىزمۇ؟ يەنە بىر ئوقۇۋېتەيمۇ؟ قۇرۇق شوئار بىلەن ئەمەس. مانا مۇشۇنداق قولغا كېلىدىغان. شوئارۋازلىق دېگەن بىر ئالدامچىلىق دېگەن گەپ ئۇ. ئۇكرائىنا، رۇسىيە ۋەزىيىتى. ئۇكرائىنا خەلقى قولىدىكى قەلەمنى ۋە چاچقىنەكنى تاشلاپ، قولىغا قورال ئالدى.